Yes. الوغ اسم قلنا خصني قبل ما يوصلوا لهنا لهاد لي باتش نكون عارفه لو نومبر دو برودوي اللي يكونوا عندهم P1 2J inférieur à P2 2J ou P1 2J qui est supérieur à P2 2J. Alors pour cela, j'ai ajouté un record qui fait l'affaire. Alors, qui va faire l'affaire. Donc, je vais utiliser un count pour ne compter le nombre de pièces. La condition, c'est quoi? P1 2J qui est inférieur à P2 2J. D'accord? Record 3, le contraire. Record 3 fait le contraire. On dit un count. Le cas où il compte P1 2J supérieur à P2 2J. Ça y est? C'est bon, on a fait les produits. C'est bon? Après, je vais le decide time. OK? Je vais dire indispose. غير باش نشوفوا كيفاش راهي فونكسيوني ومن بعد نعاد نزيدو نكملوا خدمتنا. Alors, هاد لو ريكورد قولوا لي لاش يصلح. À votre avis, هذا الريكورد قلنا باش يحسب لي لو نومبر دو بياس اللي عندهم لو P1 2J inférieur à P2 2J. وهذا الريكورد لو كونترير يحسب لي درت ان كاونت يحسب لي لو نومبر دو جوب اللي عندهم P1 2J supérieur à P2 2J. C'est bon, راهم عندي هاد لي deux informations. Je dois les utiliser. فين utiliserهم؟ في الباتش. في الباتش. Alors, pour récupérer la valeur de record 2 ou la valeur de record 3, je vais utiliser avec le nom prédéfini Arena NC, mais chez record 1, mais NC record 2. NC record 2, يعني مسمياته هنا record 2. D'accord? Donc, pour éviter les erreurs, les noms des modules, donc directement des build expression. On dit record, counter, value, record 1C, record 2. Le batch هذا la même chose. Batch 2, build expression, record, counter, value, 1C, record 3 normalement. 3. 3. C'est bon? Est-ce que les deux batchs sont permanents ou temporaires? Temporaire. Temporaire. Pour l'instant, غادي نخليهم permanents. غير باش نشوفوا l'affichage تاع هاد لي deux variables. غادي نشوفوا record 2 اسم غادي afficher لي counter value record 2 و NC build expression record counter value record 3. اوكي نشوفوا هنايا نورمالمون هنا افيشي لي 6 وهنا 4. Ça? Oui, 6 في 4. 6 في 4. Je vais lancer la simulation. Unconnected exist point. Il y a un point qui n'est pas connecté. Edit lequel? Sign 1. Et... مادام انسي ريكورد عملناها مع الباتش 1. Répète. مادام انسي ريكورد نعملوها مع الباتش عملناها مع الباتش تاع الجروب 1. الباتش تاع الجروب 1. NC record 2 اللي فيها le P1 2J inférieur à le P2 2J, ça veut dire il est dans le groupe 1. هذا يكون هنا في هذا le batch. Oui. Ou l'autre, le NC record 3 le cas contraire. Attends, lancer simulation, شوفوا اش غادي يعطينا كون فالور. Normalement هنا 6 وهنا 4. Normalement. Voilà. Exactement, le job 1, c'est le P1 2J, il est supérieur. Donc, هنا affiché لي واحد. مي راكم تشوفوا بلي لو برودوي هنايا كي راه يجي راكم تشوفوا راه يفوت في هاد لو باتش ما راهش يستنى الاخرين. راكم تشوفوا لي برودوي
شوف يا راشي دونك عاد حبس بصح لو بروميي برودوي فات ديجا راكم تشوفوا ديسبوز فيها دو وي فاتو شو ديسبوز فيها دو ça veut dire le premier produit اللي فات ما استناش لي زوطخ فات واحد هنا وواحد هنا ما استناوش لي زوطخ علاش باسكو ما درناش لو تيب تمبوراري نو نو كاين ان جوب اللي راه غير يزيد في البرودوي مانيش عارفه لوكال باسكو عندي 13 هنايا سي با بوسيبل هذا راه يزيد هذا راه عنده انفينيتي هنا كرييت يكون عندي ان سول سلام هنا هذاك اللي زدناه هنا عنده ان جوب Alors, est-ce que vous avez remarqué que, on va lancer la simulation, la taille, on va lancer la simulation, vous allez remarquer quoi? Le job 1 fait, normalement, le P2J, il est supérieur. Voilà, on a les 1. Donc, il faut le false. Il false. Il faut le batch. في الباتش ما قعدش يستنى لي زوطخ علاش لا ميم شوز في هذا غادي يفوت في ترو ما قعدش يستنى لي زوطخ علاش par contre les autres les à partir du troisième job راهم غادي يقعدوا يستناو لي برودوي باسكو في الديبي ما يكونش عندنا لو طون داتونت هنا ما عندي aucune attente pour l'instant ما عندي aucune attente parce que ما عنديش دي ما راش عندي دي بروسيس ما راش عندي دي ماشين alors je vous réponds باش ما هكذا ما نضيعوش الوقت بزاف la réponse c'est quoi هنايا هذا الريكورد 1 في le job numéro 1 attends j'arrête la simulation le job 1 راه غادي يفوت لهذا الريكورد 3 غادي يدير فيه 1 ça veut dire que le P2J il est supérieur à le P1J c'est ça غادي يفوت في الفولس يفوت في الفولس هنا le NC record 1 راه غادي يدي la valeur 1 est-ce que le batch est atteint la taille de l'eau NC record 3 شحال فيها la valeur تجي فيها 4 non هي مازال هي نورمالمون 4 4 par contre que le produit هنايا راه ديجا عنده 1 دونك حتى هنا يكون 1 دونك لو برودوي اوتوماتيكمون راه غادي يخرج فهمتوني ولا لا جو ريبيت حب السيميلاسيون شو ها هو غادي يفوت لو برودوي ريكورد 3 ان سي ريكورد 3 غادي تدي لا فالور كومبيان ها هي دي لا فالور 1 دونك راه غادي يفوت في هاد لو باتش هاد لو باتش راه يقول له جمع لي لي برودوي على حساب لو نومبر دو ريكورد 3 ريكورد 3 راه فيه 1 والباتش فيه 1 دونك البرودوي صاي جمعنا لو لو دونك البرودوي غادي يخرج تسمع نزيدو باتش واحد اخر قبل ديسايد ولا كيف اكزاكتومون خصني نزيد ان باتش اللي يجمع لي كاع لي برودوي ما خصهمش كامل يمشيو هذاك لو باتش و سيباريت اللي كنا نديروه في لي زوتر تي بي ما خصني اوكان برودوي يدخل لي حتى اللي نجمعهم كامل ونحسب شحال من برودوي راه عندي بي 1 2 جي في الجروب 1 وشحال من برودوي راه عندي في الجروب 2 باش عاد نصيفطهم لي ماشين داكوغ دونك خصني نزيد هنا ان باتش j'arrête la simulation alors خصني نزيد هنا ان باتش اللي يجمع لي شحال برودوي Dix. 10 très bien les 10 produits يكون عندي d'une manière temporaire temporary
Après, une fois نجمعهم les 10 produits, je vais les séparer. Parce que ça, هنا نكون عارفة شحال من produits راه عندي في الريكورد 3 شحال عندي في الريكورد 2. Après, je vais les séparer. هنايا. Separate, split existing batch. دروك ça va marcher. Voilà. Record 3 ها هو داك تشوف لي لو برودوي هذا ما مشاش هذا لو برودوي ما مشاش لو باتش راه غادي يستنى لي زوطخ برودوي حتى نحسب كامل لي برودوي اللي عندي عاد نزيفتهم راك تشوفوا فيهم فين راهم باغ كونطخ ريكورد 2 ريكورد 3 راهي انكريمونتي اشاك فوا واحد يزيد انكريمونتي ça marche est-ce que c'est compris ou je répète شكون اللي ما فهمش كاش حاجه voilà ok عندي 6 produits dans le groupe 1 et 4 produits dans le groupe 2 هذا غادي يفوت نورمالمون يفوت لهنا est-ce que c'est compris j'attends la réponse Pour moi, c'est compris. les autres vous êtes où Oui, madame, c'est compris. c'est compris ولا نعاود فهمتوا هادي انا j'aimerais bien que تفهموا هادي علاش زدنا هاد لابارتي هاد لابارتي تاع الباتش والسيباريت اللي زدناهم هنا باش نبلوكي كامل لي برودوي ما يفوتوش ما يفوتوش لي ماشين خصني حتى نعرف لو نومبر دو برودوي اللي راهم في الجروب 1 لو نومبر دو برودوي اللي في الجروب 2 عاد من بعد جو في لي عاد من بعد نقول لهم روحوا في حالكم اوكي سي بون الوغ هاد لو جروب هذا سي لو جروب 1 هذا البرودوي اللي راهم في الباتش 1 هذا سي لو جروب 1 وهذا راه في الباتش 2 راه سي لو جروب 2 الوغ كيفاش نقول له بلي هنا رتب لي لي برودوي سولون اس بي تي وكيفاش نقول له رتب لي هنا لي برودوي سولون ال بي تي مدام بالكيو. Thank you, madam. كيو basic process كيو كيو فرع كيو بل تحت non تحت bloc déclaratif Q. Alors, vas-y, Q. Yes, نقول له batch 1. Batch 1, c'est le batch 2. مانيش عاقلة عليهم. Attends, شوف. Batch 1, batch 2. Batch 1, batch 2. D'accord. Q. Alors, في الباتش 1, c'est نقول له. short processing time. Alors, Lowest. lowest attribute value par rapport à quoi? PJ1. P1 de J. P1 de J. P1 de J. OK? Z. Ou batch 2. Highest. Highest attribute value par rapport à P2J. P2 de J. Très bien. C'est bon. أنا درت لهنا لوغ. Après فين يمشيو les produits? نديرو separate. Avant les hein? Alors هنا déjà يكونوا عندي نردوهم temporary parce que راني غادي نكمل le process تاعي. هنا temporary. C'est bon. Après فين يمشيو لي les produits? صاي درك درت لوغ درت بلي هذا selon SPT في الجروب 1 ودرت بلي SPT dans le groupe 2 بصح مازال ما قلتلوش بلي الاس بي تي هما الاولى اللي يفوتوا على ال بي تي نزيدو ديسايد. الوغ كنزيد ديسايد اش ندير فيه
خصني عاود نقول له باللي الاس بي تي هما الاولى اللي يفوتوا على نعملوا ال un بي تي. deuxième record. نديروا ان Un دوزيام autre ريكورد، record. ان اوتر ريكورد، ان اوتر ريكورد، ان اوتر ريكورد. فازي غادي نديرو، قول لي اسنا نديرو فيه. فوالا هو هذا الريكورد تاعي. اش ندير في الريكورد؟ ولا الوغ الريكورد، الوغ الريكورد دائما قلت لكم سي بور كونتي، سوا نحسب سوا نرفد دي ستاتيستيك، سوا باش نحسب لو طون اونتر دو زونطري، اونتر دو سورتي، ولا اونتر دو زونطري كيما تحبوا، ولا لو طون دو سيكل. نزيدو ان باتش واحد اخر. تري بيان، نزيدو ان باتش واحد اخر. بين لي زوج Exactement. تاع لي جروب. اكزاكتومون، نزيدو ان اوتر باتش هنا. نزيدو ان باتش هنا، وهاد لو باتش شحال فيهم اونتيتي؟ دو دو. تري بيان. بصح هنايا باش نقول له بلي خصني هذا يفوت قبل هذا، اسم خصني نزيد كيو نو كيو تاع الباتش 4. تاع الباتش كابسا نديرو فيه. بصح الباتش 4 عندي البي 1 دو جي وبي 2 دو جي، هنا خاطي. الوغ في الباتش كان نجي لهنا، الوغ تولي راني ملونسي سيمولاسيون ولا كيلكو شوز. كيو الوغ في لو باتش 4 لو كان ندير هنا ندير، خصني نقول له بلي خصني لو جروب 1 هو اللي يفوت قبل الجروب 2. دونك اش ندير؟ لا وسط لا هايست. الا درت لا وسط افيك شكون هي لا تريبي اللي تقول لي بلي هذا الجروب 1 وهذا الجروب 2. تخمو غير شويه. ليدي سي فري نزيدو ان باتش، هاد لو باتش فيه دو، غادي يجمع لي لو برودوي هذا باسكو سي هنا ان انسومبل دو برودوي اللي في ان برودوي. هنا عندي ان انسومبل دو جوب كي دون ان سول جوب. من بعد جو في لي سيباري اون جوب. الوغ هذا سي لو جروب 1، هذا سي لو جروب 2. كيفاش انا نقول له في الباتش 4 فوت لي لو جروب 1 افون لو جروب 2. مادام نعملو assign فاين نعملو اساين؟ avant batch 4 نسميو تاع لي جروب Avant le batch نوحدهم. Donc, il a dit un assign هنايا comme si on n'a rien fait. Parce que le assign, attends, je vais ajouter un assign. Ça veut dire on va ajouter un assign commun entre les deux. Comme ça. Je vais ajouter un assign commun entre les deux. هكذا. نو مادام شاك باتش نعملو له Alors, assign ونسميو لي جروب. Très bien. Voilà, très bien. Chaque batch, ou chaque branche, نزيدو لها assign. Voilà. هذه ندير لها par exemple add un attribute nommé par exemple groupe نسميه 1. اوكي. وهذا نزيد له assign add un attribute نسميها group la valeur 2. Donc j'ai assigné pour chaque batch un groupe 1 ou groupe 2. D'accord? Est-ce que تسمعوني؟ وي مادام. الو تسمعوني؟ وي انا نسمع. Et après, c'est bon. هذا راني عارفة تبلي le groupe 1
عنده l'attribute groupe la valeur تاعها c'est 1 وهذا راني عارفاته باللي c'est le groupe 2 عنده l'attribute groupe la valeur تاعها c'est 2 donc كيفاش نقول لهاد le batch فوت لي le groupe 1 avant le groupe 2 نزيدو ان ريكورد نعملو groupe 1 supérieur à groupe 2. ou à quoi sert ماما طيب في الريكورد نديرو واش درنا في الاساين كيفاش في الريكورد quel record vous parlez de quel record باردون الكيو فوالا الكيو تاع هاد لو باتش صايره عندي باللي هاد لا برونش اللي راه فايته منا راه عندها ان اتريبيوت تيب ان اتريبيوت نومي جروب لا فالور تاعها سي 1 وهذه عندها لا ميم اتريبيوت مي افيك لا فالور votre connexion internet est instable 2 alors هاد لو باتش il va grouper les deux produits اللي راه عندي هنا في هاد لا برونش وهاد لا برونش دونك باش نفوت لو جروب 1 avant لو جروب 2 دونك نمشي للكيو تاع لو باتش 4 واش ندير فيها اش ندير فيها الكيو تاع الباتش 4 lowest attribute value par rapport à groupe. par rapport à l'attribut nommé groupe. Très bien. C'est ça. Faire un groupe, voilà. Il y a dit groupe. Lowest attribute value par rapport à groupe. Dire OK, c'est bon. عندي donc les deux groupes. Le SPT1 راها هنا, le LPT2 راها هنا, و le SPT avant le LPT راها في هاد le batch 4. دروك كاس نزيدو. C'est pareil. Alors هنا راه عندي permanent خصني نردو temporary كامل لي باتش تاعي نردوهم temporary هذا نورمالمون راه temporary هذا راه temporary donc maintenant je vais ajouter un separate pour séparer ce batch le premier separate va séparer ce batch split existing batch ok c'est bon et un autre separate pour séparer les produits là les batch. Split existing batch. C'est bon? Ce separate pour séparer ce batch et un separate pour séparer les entités les chaque batch. Minna ou la minna. N'importe lequel. Après, je m'y connais عندي Process, très bien. Process pour modéliser la première machine. Donc, size de layer release, added, machine 1. Avec le temps de traitement qui est égal à P1 de J. Très bien. P1 de J. P1 de J. Hours la minute, ça ne m'intéresse pas. OK. Après. Deuxième process, non? Deuxième process. Très bien, parce qu'on a un flow shop, deux machines. Deuxième process, les faits size de la release, add machine 2. Expression, la valeur P2J. P2 de J. Très bien. OK. Après, est-ce que vous indispose, il a un affichage. Il a un affichage. Je vais ajouter quoi pour aller afficher les paramètres? Record. هادوك les records اللي كنا نديروهم.
Alors, qu'est-ce que je vais ajouter? La fonction objectif. La fonction objectif, c'est quoi? C'est max. C'est max. Alors, pour afficher la fonction objectif, نزيد un record ندير فيه expression ندير فيه تيناو. تيناو à chaque fois تفوت l'entité راه غادي afficher لي تيناو. Donc le dernier تيناو c'est le Cmax. C'est ça. Donc à chaque fois il faut un job على هذا الريكورد غادي في التيناو. انا puisque ما j'ai pas coché هذه record into set, à chaque fois il va écraser les anciennes valeurs. Donc il va laisser la dernière valeur. Le simulateur va nous laisser la dernière valeur اللي هي Cmax تاعنا. OK? Donc je vais l'afficher normalement Cmax. شحال خرج لكم في الكور؟ C'est max. Yeah. C'est 53. 53. Normalement هذا record 5 il va nous afficher 53. راني درت l'afficheur تاعو. اسم درت فيه Tmax record 5. ولا قادره نبدلو هنايا ريكورد. معليش خليه ريكورد 5 ولا نسميوه. نسميوه Cmax. بصح خصني نبدل هنا في لافيشر. build expression record تايلي maximum value Cmax. OK. Alors, je vais lancer la simulation. ونشوف. Cmax edit. C'est حاجة prédéfinie. نزيد لها 1. La même chose, هنا نزيد لها 1. Voilà. خرج لي 11 علاش مانيش عارفة علاش. Attends, نشوف كاينة erreur quelque part. هنا هاد لو séparé تسيبارا لي غير واحد. Les autres entités مانيش عارفة علاش فين راهم. هاد لي باتش راهم temporary. هذا راه temporary. C'est sûr que هذا راه permanent. temporary. Quel batch qui هذا راه temporary. هذا راه permanent. صحيح؟ هاد لو باتش كان permanent. Donc نردو temporary. C'est bon? Oui, c'est bon. Allô? Oui, C'est bon? c'est max, oui, c'est max 53. C'est max 53. Est-ce que vous avez des questions? Alors, pour afficher la séquence et tout, on doit suivre les mêmes anciens TP. Les mêmes étapes qu'on a utilisées pour les anciens TP. Oui. Si on veut afficher la séquence, la fonction objectif, le CJ de chaque tâche sur chaque machine, on va utiliser les mêmes étapes qu'on a utilisées dans les anciens TP. غير كيف زيدوا les records ou des record into set et ainsi de suite. Est-ce que c'est compris? Oui, madame, toutes les étapes de là. C'est bon. Les autres, les filles, vous êtes où?
مشاو يتعشاو. Oui, madame, c'est bon. C'est bon? Est-ce que vous avez des questions? Est-ce que vous avez des questions? Non. Non? Sûr? Alors, s'il vous plaît, s'il y a quelqu'un parmi vous qui n'a pas encore rendu le travail de TP2, le travail de TP2, la partie 2 de TP2, s'il vous plaît, vous devez me la remettre sur Google Classroom. Malgré un retard, معليش عاود صيفطوه لي في Google Classroom. عبد النور ما ورد. مادام انا زفتها لك في الايميل ما حبش يفوت لي في جوجل كلاس روم. شكونتينا؟ دبال امل. دبال ياه وصل. لا دبالتينا عندي بروبليم عندك مازال ما اكسبتيتش جوجل كلاس روم. راك عاد مون كونت. داكوغ. راك عاد مون كونت في جوجل كلاس روم. ياه وصلني. مهم ماشي بزاف اللي وصلوني 4 travaux ولا 5 maximum. Pour les autres, s'il vous plaît, parce qu'on va pas faire le test final. هادو هما لي نوت تاعكم تاع لي تيست اللي راكم تردوهم لي دروك. Vraiment, ce qui m'a inquiété de me dire que ما عنديش logiciel. احنا في deuxième semestre, donc احنا في la fin. Déjà une année passée, déjà une année اللي راها فاتت مازال تقول لي ما عنديش logiciel شوية grave. C'est bon? S'il vous plaît, transmettre le message à vos camarades. وخصكم عاود تزيدوا تردوا لي la partie 2 تاع هاد le TP numéro 3 la partie 2. والديلي مدام؟ ديلي معليش راه عندكم ان ديلي اوفر راهو كان. داكور. صاي؟ اوكي. ان ديلي اوفر ماشي تجيبها لي عاود لا ديرنيير مينوت تقول لي مدام راني زفتته لك. صاي باسكو باقي لنا غير 2 سيمان باقي لنا غير لا سيم 2 سيمان ونردوا لي نوت. داكور. صاي باقي لنا 2 سيمان نردوا لي نوت دونك سا في دير كو في هاد لي 2 سيمان تردوا لي هاد لو طرافاي. اوكي؟ وي مدام. داكوغ. الوغ بوغ هاد لو تي بي توك عاود نعاود انا ان انغيسترومون باش هكذا ما يكونوش مخلطين لي زونغيسترومون. عاود نصيفطو لعبد النور ولا لواحد فيكم يبارطاجيه في الجروب. صحيح؟ ما تكونش مدام في يكون هاد الايام غدا ولا سي نكون غدوه تما ان شاء الله الا ربي كتب. غدا ما تقديش نو. غدوه نصيفطه لكم انا ما عندي حتى مشكل. لا وتي لا تجي غدا تعطيني فلاش ديسك نحطها ديريكت في خير ما تبارطاجيو بار انترنت عاود تيليشارجيها. هي صح الا جيت راني غادي نقول لك تفاصيل غدا ان شاء الله نكون في ليكول تما باش نجيبها فلاش ديسك خير. هي داكور ما كاش مشكل. داكور ميرسي. صح معليش ما كاش. وهذاك لو تي بي تاع الاس او دي ان شاء الله الا ربي كتبتك عاود ندير لكم لونجسترومون نزيفطه لكم. وغدا 14h30 عاود عندكم ان تي بي تاع الاس او دي. داكور ان شاء الله. سيل فو بلي درتو تي بي فاكتوري فيزيكس ولا كاع ما درتوش اونلاين؟ نو. غدوه ما قالت لكمش عندكم رونديفو؟ نو ما كاش كاع اللي قالنا عندكم تيب. ما كانش. دون سو كالا غدا عاود ان شاء الله الاس او دي نقراوها اون جروب كامل لو جروب. ان شاء الله. صح؟ لور لوغ 14h30. داكور. اوكي. ان شاء الله. اي ربي يعاونكم صحه بسلامه. ميرسي. Ou si vous avez des questions, n'hésitez pas de poser les questions. داكور ميرسي مدام. أيوة ربي يعاونكم. يعطيك الصحة. سلامة.